توکي صبح جو ماني ڪونه ملندي آهي؟ نه سائين. نه سائين جا ٻچا، سڀاڻي توکي روپئي جا ڀوڳڙا وٺي اچڻا پوندا. اها تنهنجي سزا آهي، سمجهئي؟ پئسا. پئسا پڻهين کان وٺجئين. توکي روپيو به ڪونه ڏيندو ڇا؟ نه سائين. نه سائين جا ٻچا، هل، سڀاڻي کان پوء اسڪول به نه اچجئين. نڪر ٻاهر هل. لڌي ڪڪڙ. وڃائي وئي رهي ڪڪڙ کي نه. اهو سڀ وڃائي وڃائي. مار مار اڃا مار جيڪو سامان رهيو اهو به وڃائي. هل بابا هل. ٻار ويچارا پنڌ سٽي سٽي ٿڪي پيا. اچو ابا اچو هلو. سڄي واٽ ۾ وڃ پاڻ لاء. امان بک لڳي آ. امان ماني ڏي. گهر ۾ اڃا پير رکيو اٿم ته هليو آ رينگٽ. هلو وڃو دوستن سان راند ڪيو جيستائين ماني پچائي وٺان. ڪي ماڪڙ آهيو. اٿو. ٻارن جي لاء ته ٻاهر ڏني ٿي. جلدي ڪر ڪو ماني ٽڪر پچاء، مون کي به ڏاڍي کان بک لڳي اٿئي. وڃي پاڻ پچاء، آئون ٿڪجي پئي آهيان. چاچي، ته مٿو ته خراب ڪونه ٿيو آهي تنهنجو. 4 ڏينهن مائٽن ۾ ڇا وئي آهين، اڄ هوش ۾ نڪري وئي آهين. هوش ۾ ته تون ڪونه آهين. امان ۽ بابا توکي ڪيتريون منٿون ڪيون ته ماني کائي وڃ. ٻه ٽي گرا کائين ها ته لهي ڪونه وڃين ها. اڙي تنهنجي پيء جي در جو مون کي پاڻي به حرام آ، آئون تيري ماني کائيندس. پوء تون اتي آهين ڇو تي؟ توکي ڪنهن منٿ ڪئي هئي ته اچ. اتان مومل کي وٺڻ آيو هوسين. اٿ اٿ اٿ. اوهان سان مون کي پڙهي جي سڪ لڳي هئي. مون کي اڃا وئي 4 ڏينهن مس ٿيا هئا ته تو اچي ٺڪاء ڪيو ته هاڻي گهڻو ٿيو، گهر هل. سال کن اتي رهي آهيان تون ها ڪنهن ڏينهن ۾ دل ڪونه پئي. ڪيترن سالن کان پوء وئي هئيس، اڃا پاڻ ۾ دل جا حال ئي ڪونه اوريا هئاسين. ها ڇا حال اورينء تون، ڪئي آ منهنجي گلا. منهنجي مائٽن ۾ توکي وڃڻ جو ايڏو سور آ نه، پوء موڪل ڇو ٿي ڏنئي؟ او، اها چڪ مون کان ٿي وئي. هاڻ ٻڌائي ٿو ڇڏيان، هاڻ جيڪا وئينء سا وئينء، ها. هڪڙي ڪڪڙ ملي هئي، اها به هڻي وڃائي رکئي. هيڏي هيڏي ڳالهه ته ٻڌ، انهيء پڻهين مڇر ڪو بڇ ڇوڙي ڏني مون کي جنهن توکي ڏک آ، ها؟ ڳالهائي ٿي. اي مبارڪون هجني. ڇا جون مبارڪون؟ عبدالله کي ڪا خبر پئي؟ اي ڀاڻي مينهن ڏياري موڪلي آ. پوء مون کي ڇا جي لاء مبارڪون ٿو ڏين؟ ها، توکي ڪهڙي خوشي ٿيندي؟ ڀاڻي وري به ملهه ڪري ويو. مون واري مينهن پاڻ وٽ رکي ڇڏي ۽ پنهنجي مينهن مون کي ڏياري موڪلي. تنهنجي مينهن وڌيڪ ڀلي هئي ڇا؟ نه، اها ته ڪانگهاري هئي. باقي آچر واري مينهن ۾ مڙئي کير سرس آهي. تون ڪيئن ٿو ڀائين؟ دادا ائين ڇو ڪيو؟ بس مڙئي ضد. پٽيل اها ڳالهه ڪيئن مڃي ته عبدالله وٽ ته مينهن ڪاهي آيو هو. عبدالله دا وٽ مينهن ڪاهي ڪونه ويو هو. پوء باقي ڪيڏانهن ڪاهي ويو هو؟ اهو تون عبدالله کان پڇ. تون اها ڳالهه ڪيئن ٿي چئين؟ مون کي ادا جي ڳالهه تي اعتبار آهي. تون ڀانئين ٿو ته ادا مون سان به سچي نه ڪندو؟ پٽيل کي ته خبر هوندي. عبدالله ادا کي ڪجهه به ڪونه ٻڌايو آهي. ادا ته پاڻ مٿس ڪاوڙجي پيو ته تو اهو ڪم ڇو ڪيو؟ جي اها ڳالهه آهي ته پوء پٽيل پنهنجي مينهن ڏياري ڇو موڪلي؟ تنهنجي به ڪا ڀيڻ هجي ها، پوء توکي قدر پئي ها. ان جي معنيٰ ته پٽيل تنهنجي ڪري اها مينهن ڏياري موڪلي آ. اهڙو نالائق پٽ ڄڻي ڇو ٿئي، جنهن سڀني کي کڻي آزار ۾ وڌو آ. اهو به منهنجو ڏوهه آهي. ابا اهو پٽيل ابا ڪيئن پيو ڀائين ماستر موٽي ايندو يا ويو ڀاڄي؟ مولا بخش هن جيڪي ڳالهيون پئي ڪيون ان مان ڀانيان ٿو موٽي ڪونه ايندو. ها هاڻ اچي ڪندو به ڇا ابا هت ڇا ٿس رکيو پٽيل؟ اڙي ماستر جو توتي بار هو ڇا؟ توکي مڙئي گهڻو ڏکو ٿيو آ لونگ. ها سائين چوڙي والا آهين سدا. سلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام خليفا سائين ڀلي آيو جي آيو سائين. بابو خليفو. سائين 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 خوش آهيو ويهو سائين ويهو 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 ويهو. ابا ويٺا ته خوش آهيو. دعا آهي خليفا سائين اوهين خوش آهيو چڱا ڀلا سڀ خير آ. قرب. ڀلا سچو مرشد خوش آهي. هائو سائين سچي مرشد سڄي ڳوٺ لاء دعائون چيون آهن. بسم الله بسم الله ڀلا خليفا اوچتو ڪيئن نڪري پئين؟ اڙي بابا اسان جو نڪرڻ برابر آهي اوچتو، اسين ته ڏينهن رات سچي مرشد جي خدمت ۾ ويٺا آهيون. برابر برابر. ابا پٽيل سچو مرشد تنهنجي ڳوٺ اچڻ لاء سنڀريو آهي. مون کي موڪليو اٿس ته توکي اڳواٽ ٻڌائي اچان. بابا سدا اچي، جي ڪري اچي بابا، اسان جون اکيون سندس پير. عبدالله ويٺو سچي مرشد وٽ. چيم ته هڪڙي کان ٻه ڀلا، هل ته گڏجي هلون پٽيل جي ڳوٺ. ڀلي ڪري آيا، جي ڪري آيا، عبدالله ته گهر جو ماڻهو آهي. بابا عبدالله خوش ۽ چڱو ڀلو سڀ خير آ. ها ماما، سچي مرشد جي چاڪري ۾ خوش ويٺا آهيون. سٺو، ڏاڍو سٺو، ڏاڍو سٺو. ماما، آئون گهرئون ٿي اچان. ابا خليفا، ابا هتي سڄي ڳوٺ ۾ سچي مرشد جي اصلي واهه واهه ٿي پئي ٿئي. سچي مرشد جي سدائين واهه واهه آهي. هينئر ڪا نئين ڳالهه ٿي آهي ڇا؟ ها خليفا سائين، سچي مرشد جي دعا سان منهنجو پٽ گهر موٽي آيو نه، او ان ڪري. اها ته معمولي ڳالهه آهي. ابا خليفا، هتي هڪڙو ماستر آ، سو ان ڳالهه تي ته اصلي سوڙهي انگر ٿي ويو با. پٽيل اهو ماسترڙو آهي ڪٿي؟ اڙي اسين به ته ڏسونس. خليفا شهر ويو آهي پنهنجي گهر. ابا ڀلجي ويو. ابا اسين اينداسين ته پوء اهو ماسترڙو وري بيهندو ڪٿي؟ ڀڄي جند ڇڏائيندو ها. اي فرق نورا، اهو سڀ مون تنهنجي ڪري ڪيو. مون توکي چيو ته ميڪائي وڃي وڪڻ. پوء ته تو ڏوڪڙ به مون کي آڻي ڏنا هوندا. ڀلا ڏوڪڙ جي توکي ڪهڙي ضرورت؟ مين تو کائي چور بابا ٿيو، پر توکي ڪهڙي پرواهه؟ نورا، سچ ڪري پڇي ته مون کي ان ڳالهه جو ارمان آهي. ماما تي هروڀرو منهنجي ڪري بهتان آيو. برابر، ان ارمان ته توکي ماري ڇڏيو آهي. توکي پڦي جو به خيال ڪونه آيو؟ اها ته تنهنجي ماء آهي. امان کي ڇا ٿيو؟ شابس هجي، توکي اها به خبر ڪانهي ته ويچاري پڦي جي ڪهڙي حالت ٿي هوندي. امان. امان سان ته بابا سدائين وڙهندو آهي. باقي تون رهيل هئين. تون ته ماء کي سور نه ڏين ها. مون ڇا ڪيو؟ اڃا تو ڪجهه به ڪونه ڪيو آهي. پڦي جي ڪري بابا ناحقي مين ڀري ڏني آهي. ڀانيان ٿو ته هاڻي آئون توکي ڏٺي به ڪونه وڻندو هوندس. تون مون کان ته پڇين ها. آئون توکي اهڙي ابتي صلاح ته نه ڏيان ها. مون کان چڪ ٿي وئي آهي. ڀلا کڻي معاف ڪر. تو ڪو سنڌو سيڙو ڇڏيو هجي ته معاف به ڪريان. نورا سچي ٻڌاء توکي منهنجي ڪڏهن سڪ ڪانه لڳي؟ مون تنهنجي سڪ ۾ جيڪي ڪانگ پئي اڏايا، اهي سڀ مري ويا. بي قدرا قدر نه ڪيو تو. نه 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 نه. بي قدرا قدر نه ڪيو تو. اڙي بابا ڪلام ته صحيح چئو هاڻي ٻڌ بي قدرا قدر نه ڪيو ڪو هاڃي. اچي فقير سائين سوائي. يا عبدالله آهي ڳوٺ آلڙو. بابا پاڻ وٽ ته نهڪار آهي ئي ڪونه. ڀلي اچي سدان اچي. ابا ته پوء ڏينس. اچي اچي. يڪ سائي يڪ سائي. آء. اي ابا تون ته ڪو گڙنگ موالي ٿي پيو آهين ٻيو. بس بابا تنهنجي دعا کپي. خليفا ها. پاڻ وارو ڪمرو ٿيندو الائي نه. جيسين تائين نه اهي تو وارا ٻئي پوڙها حياتي آهن. دل ڌوئي وڃي دکيء ۾ رکي ڇڏ مٺڙا. پوء هن ٻنهي ڪيان ڀلا دين وار. سنڀال سنڀال هوشياري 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 ها. پاڻ تيار لڳا پيا آهيون بابل. ائين. عبدالله هتي آهي؟ ابا ڪهڙو عبدالله؟ ها؟ اڙي خميسا تون هتي ڇا پيو ڪرين؟ مون کي بچل خان موڪليو آ. چيو اٿئين تنهنجي ماء سخت بيمار ٿي پئي آ، اچي منهن ڏسي وڃيس. امان بيمار آهي چاچي ٻوڏ ٿي وئي آ.